السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مروچی 18 شعبان 443 بہ مطابق 22 مارچ 2022 ایں۔ اے ویڈیو بچاری ہمے شب معراج ویڈیو ایں۔ بچار یک جنین آدمی، سمجھتے نا؟ اے وتی مطلب شے کہ زگریانا چوگان دیگا جنین آدم، یعنی اے چچو افسوس گپے۔ اے اسلام وتی جاگہ بلوچیت خلاف ایں۔ سمجھتے نا؟ اللہ پاک قرآن توکا فرمانی، "وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیۃ الاولی۔" او جنین آدم وتی لوگاں آرام کنت، لوگاں منندت۔ تو زمانہ جاہلیت جنین آدمانی وڑا وتر ظاہر مکنے، ڈنا مروت، وتر بے پردہ مکنت۔ واقمن الصلاۃ، وتی نمازا قائم بدارت، وآتین الزکاۃ، زکات کشوک ببے، واطعن اللہ ورسولہ، اللہ و آئی رسول حکما بمنت۔ آیا نبی کریم صلی اللہ علیہ وسلم یعنی کہ جو رسول ہمے حکم داتا؟ یعنی ایشی مطلب اش کہ تو نوں پوری شریعت آرا، پوری دین آرا، یعنی کہ بس ہما تئی دل گوشی موٹ کنے ہاں، اور ایشرا پدا وتی مذہب نام داتا۔ یعنی مذہب اللہ پاک، یعنی وتی عبادت انچو پرمائے کہ جنین مردینانی دیما بیاں، مطلب اے وڑ چوگان بکناں، اے پردہ یعنی اہتمام ہمیشرا گوشاں۔ جنین آدمی واسطہ آیا اے گپ زیب داں؟ آیا جنین آدم اے چیزا لائق و شان جنین ایں؟ مئے اسلام توکا، مسلمانانی توکا، مطلب مئے نمازیانی توکا، یعنی جنین آدم اگر صرف مودی تاری، ٹالی مود ڈنا بی بی، آئی نماز نہ بی، سمجھتے نا؟ نماز آرا پورا وتی پردہ، اے تئی بلے عبادت تھی، بلکہ نماز چہ گیش تو اشی اہمیت دی۔ سمجھتے نا؟ چہ نماز آرا تو اللہ حکمی نہ سمجھے، تو اشی قرآن توکا نون و میم والی پوزے کو جی۔ لیکن یاد بدار، اللہ وت وتی قرآن توکا فرمائنگا انت۔ سمجھتے نا کہ جنین آدم اے وڑ مکنت۔ او تو قرآن ءَ منّے نا، تو وقتی قرآن ءَ منّے تو چون اشی انکار کت کنے؟ اللہ پاک صاف صاف فرمانگا کہ اے جنین آدمانی واسطہ طریقے نہیں۔ یا ایھا النبی قل لازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذلک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفور رحیما۔ او نبی، وتی جنین آدمانا، وتی جنکانا، سجہیں مومنانی جنینانا بفرما کہ وتارا اندیم کنت، وتارا مان پوشت۔ جنین آدماں وتی پورے گرد، وتی ہما، مطلب، چادراں وتارا مان پوشت، وتارا پورا پردہ کنت، تاکہ کسی ترا پجہ تک میاری، ترا کس تکلیف دات مکن، یعنی ترا پجہ، ذلک ادنی ان یعرفن، ای وڑ تک اللہ حکم ہے۔ تو اللہ پاک فرمانی، من مزنیں غفور رحیمیں ذاتی ہوں۔ بہرحال کہ وتی گوستگیں زمانہ کار و کردارا، دور جاہلیت چیزاں ختم کنت۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے، جنین عورہ، یعنی پردہ چیزی۔ تو جنین وقتی کہ بے پردہ بی، تو شیطان آرا مطلب شی سرک دن چاری، اور وقتی کہ شیطان آرا سرک دن چاری، دگرا نبی ہمیں وڑ فرمائی۔ تو ای طریقہ ہی نہیں کہ مردم مطلب شی کہ جنین آدم آرا بغیر و پدا چوگان فرمائی، کوئی طریقہ ہی سمجھتے نا؟ ای پدا اللہ حکم تو شیر قرار دیگا ہے، کجے ثبوت دلیل؟ آیا اللہ سرا مردم افترا بکا؟ اللہ یک یک جستا کنت۔ تو بہرحال منی دعائیں اللہ پاک مئے زگری برادری آرا اسلام نیمگا، یعنی نماز نیمگا، اللہ رسول حکمانی نیمگا، وتی شریعت تے وتی مذہب سمجھگے اللہ توفیق نصیب بکن۔